سٹینا ہے۔ چس آ ڳئی ویلے منڈے اڄ۔ ویور سارے سݨ گھنو، خبیب بھائی دی ایویں سمجھ گھنو اساں ہݨ ݙوجھی شادی کریندے پئے ہیں۔ دھا گھدا کرو۔ بٹن کھلا ہوئے ݙے۔ ویوراں کوں رولا ݙسݨا، ویور اتھاں نہ ولا او اینڈ کر من ڳیا وے، ٹھیک ہے۔ انہیں شرط ایں تے منیا بھئی خبیب بھائی جیڑھا۔ Welcome to ویلا منڈا ہوم۔ بھا لڳے، ربڑ کوں بھا لڳے۔ السلام علیکم، میں خبیب الرحمان، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل خبیب الرحمان۔ ریڈی تھئے ٻیٹھے ہیں، ویندے پئے ہیں قل خوانی تے۔ پچھلے ولاگ وچ تساں ݙٹھا ہوسی، سارے رشتہ داراں دی ہک فوتگی تھی ڳئی۔ اڄ انہاں دی قل خوانی ہے۔ مبشر بھائی ریڈی ہن، گݙی ساݙی ریڈی تھئی کھڑی ہے۔ امام حفیظ دی کال آ ڳئی ہے، مبشر بھائی دے والد صاحب دی، کہ میں آندا پیاں، میکوں نال گھدی چلو۔ انہاں the wait کریندے ٻیٹھے ہیں۔ 10 وڄ کے تے 20 منٹ تھی ڳئے تے 11 وڄے قل خوانی ہے۔ 15-20 منٹ ویندے ویندے لڳسن، حالی تک او آئے نہیں، دور دور ݙسدے نہیں پئے۔ کال ماروں انہاں کوں۔ چلو، 1 منٹ ݙیکھ گھنے ہیں، 2 منٹ بعد کال مرینے ہیں۔ ایویں 2 منٹ دا ہی سفر ہے، 5-7 کلے۔ جنہاں دوستاں حال تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب تے ول شروع کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ اکھیاں دی رکھوالی رکھ۔ آئے ہائے، عینک بھاویں کالی رکھ۔ عینک بھاویں کالی رکھ۔ ہکے یار نال یاری لا، دشمن بھاویں 40 رکھ۔ ہائے ہائے ہائے۔ چھوڑ مثالاں لوکاں دیاں، توں اپݨا آپ مثالی رکھ۔ ہائے، چھوڑ مثالاں لوکاں دیاں، توں اپݨا آپ سنبھالی رکھ۔ توں بھل ڳئیں تے یاد نہیں کیتا۔ صحیح۔ یار، ہم رلا ملا چلائی رکھدے ہیں۔ توں آپ اصل شاعر ہے نا، توں رلا ملا چھوڑیندا نا۔ تیݙے واسطے۔ جینوئن کہیں دا نہیں آکھݨا ہوندا نا۔ بھاجو، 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 لیٹ تھیندے پئے ہیں۔ او ماما جی، ڄلوں؟ ہاں جی، ڄلوں۔ اوکے۔ آؤ، آؤ، ٹائم ڈھیر سارا تھی ڳیا۔ تساں 15 منٹ لا ݙتے ہن تیاری تے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تیاری ہے اڄ؟ آندے پئے آسے، تساں کݙے ویندے پئے؟ اساں قل خوانی تے ویندے پئے، بس گھنٹے تک ول آنے ہیں۔ اساں رضوان، میں، اساں آندے پئے گودا۔ اچھا، چلو، ٹائم پورا۔ اڳے رے اٹھائی آندا ہئی۔ بی بی ام کلثوم، دو نور یکے بعد دیگرے، جیندے نکاح اچ ہن، اونوں عثمان آہدن۔ اکھاں وچوں آ جنت مع الابرار۔ یا آمین۔ کیا حال ہے ماما جی؟ ٹھیک ہے۔ الحمدللہ، اللہ دا کرم ہے۔ تساں فٹ ہو؟ الحمدللہ، جناب اللہ چساں دا کہنی ہے تاں گزارا۔ بس، اڄ شفاعت بخشی وے ساݙے نال ٻہہ کے، میں تاں ڈرائیو کرو۔ نہیں، نہیں، بہت ڈرائیو کرو تساں، کیونکہ میں ولاگ بݨاوݨا ہے اپݨا۔ نقشہ چینج کر ݙتے بیٹھک دا، ہیں؟ بھائی جان، جیڑھا پہلا نظام ہے نا، اوندے وچ بندے پورے لاوݨ والے، ساری پرابلم، ہاں۔ بیٹھک چھوٹی تھی۔ صوفے کݙے کیتے؟ صوفے ٹھیک ہن اتھاں۔ صوفے ٹھیک ہن، لیکن ہے کہ اوندے صرف ساݙے بندے 7 توں 8 ٻہہ سڳدن ٹوٹلی۔ اوکے۔ ہݨ بندے ساݙے کول آندن 15-15، 20-20 جلے۔ ہاں، ایہ کھلا کھلا نظام ہے۔ بند نہیں، ٻہہ نہیں سڳدے، مجبوراً ساکوں ایہ نظام کرݨا۔ اوکے۔ نہیں، سوہݨا نظام۔ چھوٹا چھوٹا نظام تھی ویندا۔ اوکے شہزاد بھائی، ساکوں اجازت، اساں تہاݙا انتظار کریسوں۔ میں انہاں کوں کہ سولر چلا کھڑو تے کچھے گھن کے آ ونڄو، جیڑھے ایندے چ دھویندے ہوندے۔ او کچھے سارے گھن کھڑو، وت دھاندے پئے آئے سولراں دو۔ کچھے اپݨے اپݨے بھائی جان۔ ہاں۔ جی ہاں۔ تے ڳالھ سمجھ نہیں آئی۔ مقصد ہے انہاں دے لوائے انہاں نواں بور سولر والا۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے اساں دھا تے اونویں کائنی ودے۔ انہاں کوں میں کہ کچھے گھن کھڑو تے اساں آ کے اتھاں دھاسوں تے انجوائے کریسوں۔ کچھے بھائی جان اپݨے اپݨے چا کے ویجے دھاوݨا تے۔ جوان دھاندا تاں پیسے جیڑھے جانے دھاتے کوئی نہیں۔ پرانے ہن دھاتے ودے۔ اوکے۔ اچھا چلو، ایں بہانے چلو تہاݙا علی خان ہی دھا پوسی۔ اوئے علی کپڑے لہا ݙیوے نہ لہاوے، ہکو ڳالھ ہے۔ توں فٹ ہے۔ زیادہ ارینجمنٹ نہیں کرݨا، صرف ایویں نارمل ہک روٹی رکھ گھنݨا ہے۔ اوکے۔ تے کوئی دیسی مرغا پکا گھنݨا ہے۔ اوکے۔ تے کوئی چٹنی بوتل۔ اوکے۔ زیادہ خرچہ نہیں کرݨا۔ زیادہ نہیں کریندے، تھوڑا اے لائٹ ہے۔ ہاں، اے نارمل، بالکل نارمل۔ اوکے۔ مطلب کہ میں چاول شاول تھی ونڄن۔ او تاں صاحب ذرا، او تاں بغیر میں پکا چھوڑ، کسٹرڈ ہی سارے بغیر آکھے پکا چھوڑ۔ نارمل۔ ڈن کرو، ڈن کرو۔ اے کسٹرڈ اے گودا، اے تو مطلب میں پچھدا نا بھی مطلب نارمل نارمل ہے، تے میرے خیال ہے تیرا مینیو ودھدا ویندے۔ سدھی سدھی ویڈیو رکھ، سدھی۔ بھائی، میں اپݨی مرضی دا بݨیساں، جیڑھی چیز بݨیساں۔ چلو جی، مطلب اے میں تے اشارہ ݙیندا پیا ہم۔ دیسی مرغے دے خلاف ہے اے۔ رنگ کالے تھیندے ویندن تہاݙے دیسی مرغے کھا او بھائی جان، میں کو اصل دھپ آ ڳئی ہے نا، مطلب کہ تہاکوں تاں نہیں لڳدا۔ اچھا، اچھا، تاں رنگ کالا لڳدا پئے۔ سوہݨا جوان ہی پیا، خدا دی قسم ہے، میری اماں میکوں جا کے ٹینشن پے ڳئی ہے۔ ایݙا سوہݨا جوان کیویں ڄم پیا؟ ٻیا تاں نہیں ڄمیا۔ چٹے مرغے کھاسے۔ ٻیا نہیں ڄم سڳدا بھلا۔ چٹے مرغے کھاسے۔ یا تاں ساݙے نال ڄلو، ٻلہاؤ نہ ساکوں۔ نہیں، نہیں، تساں، اساں آنے تھوڑی دیر تک تہاݙے کنے۔ اوکے، ٹھیک ہے۔ اساں ڄل کے ویٹ کرینے ہیں تہاݙا۔ اوکے کرو، اوکے کرو، اوکے۔ اساں آنے پئے تھوڑی دیر تک۔ جپھی پا ڳئے۔ وعدہ خلافی کریندے ہو تاں جپھی پائی ونڄو۔ نہ، نہ، ہر واری تاں نہیں، بس بعض صورت نہ تھوڑی مصروفیات بݨ ویندی۔ رہیا تاں وعدہ خلافیات۔ ٹھیک ہے۔ اے اڄ رضوان دے ذمے، اڄ ساݙی ڈن رضوان نال ہے نا۔ کچھے تساں ڳول کھڑنے جیڑھے او سولر والے ہن پئے۔ کچھے نہ ہی ہوئے، خیر ایویں دھاسوں۔ بس تھوڑے سارے کیڑھے جامے پی دھاسوں۔ اتھاں لک ڳئے نا، برون ہے، ٹبے شبے، عوام ہے کائنا نیڑے تیڑے۔ تساں تھوڑا بھاویں آپس لک ڳئے، پر ساݙے نال کوئی نہیں۔ بھائی جی، ہݨ ہے ساݙی گھر دی ڳالھ۔ ہاں، ہک ڳالھ ہے، ہݨ ٹینشن گھر دی ڳالھ بھاویں، لیکن کپڑے پا کے دھاوݨے۔ اوکے، اوکے، شغل لائی کھڑے ہیں۔ کوݨ لہیندا پیا کپڑے؟ اے لہیندا وی، ایندا تاں کوئی پتہ نہیں، نہیں لہیندا، نہیں لہیندا۔ پتہ نہیں لڳݨا میں۔ اچھا، اے لہیندا تاں ساݙے کول ہک بندہ وے پیا۔ مقابلہ کر کے۔ ایندے مقابلے چ اساں حاجی سیال کوں چھڑیسوں۔ اوکے، اوکے، تھی ڳیا۔ کرو تساں، میں تاں پہلے گݙاں دھوا گھنوں، اساں بعد بݨا گھنسوں۔ اے گݙاں ہن۔ آؤ پئے والے میں گھنٹے تک تساں آ ونڄو۔ نہ، نہ، انشاءاللہ۔ اوکے۔ ہک نیو جگاڑ تھوڑا لیندے پئے۔ اے ویور سارے سݨ گھنو، خبیب بھائی دی ایویں سمجھ گھنو اساں ہݨ ݙوجھی شادی کریندے پئے ہیں۔ خدا کافی کرنا۔ نہ، نہ۔ اے بھابھی ساݙی ݙیکھے۔ کوئی نہ۔ ایندا میں ناں چایا نا بھئی میں رضوان کول ویندا پیاں، پچھے میں گھروں تاں نکل ویندا۔ میں تے کر کے اچھا رہے بس۔ او نہ، او جی، میں ہکو درے۔ پکا، پکا کریندے کھڑے۔ میری بھائی ہے تو شادی میں خوش تھی۔ توں کر ڳیا نا، توں کر۔ میں خبیب بھائی واسطے دلہن ڳولی کھڑاں۔ بالکل، او تے لدھی کھڑی ہے۔ چل۔ دلہن او ہا، جیڑھی میں ݙسی کھڑاں تیکوں۔ ہاں، ہاں۔ او ݙے دے، بس توں ونڄ کے خبیب تیاری کر۔ کیڑھی دلہن ہے کوݨ؟ بس او ساݙے اپݨے ایرے چ ہے پئی رضوان تے میں۔ بس رہݨ ݙیو، شادی والے بارے نہیں سوچݨا، میں کوئی ہکو درے۔ بہرحال ویور تساں ݙسائے، خبیب کرݨی چاہیے یا نہیں کرݨی چاہیے؟ ایسی ڈسکشن ہووے، نہیں۔ کم سے کم آف کیمرہ تاں کرو۔ ہاں، آن کیمرہ نہ۔ اگر تساں ایݙے وی ہیوے تو کوئی مسئلہ نہیں، خبیب دے نال میں ودا تھیا۔ یار، اگر خبیب بھائی دے ویور آکھ ݙیون، ٹھیک ہے، او ساݙے ویور ہن، خبیب پر بھائی دے ویور۔ ویور بھائی جان، شادی وی کرݨی چاہیے یا نہیں کرݨی چاہیے، جیڑھی ڳالھ ہے، ݙسائے کمنٹاں دے وچ۔ نہیں۔ میں نہیں کریندا نا، چھوڑو فی الحال شادی کوں۔ او نہیں کریندا۔ اچھا، میں اس ویلے دی ڳالھ چیک کریندا کھڑاں، بھابھی کنے ݙردا ہے یا کائنا۔ بھائی، ہر بندہ ݙردا ہے، کوݨ نہیں ݙردا؟ تساں نہیں وے ݙردے؟ نہیں، ایندے کول اے انج انج جو کریندے کھڑن، کیا نہیں وے ݙردے؟ میکوں ڳالھ کرو، بالکل ہی شادی کرݨا۔ بندے مائی میں کر، اتھاں انج انج کریندے۔ ساکوں پتہ ہے۔ اوکے، اوکے، بس اوکے۔ مبشر، جلدی کرو۔ جلدی جلدی بݨاؤ۔ انکل جی، تھوڑی جلدی کریسو، مہمان ٻیٹھے نے انتظار۔ آ جاؤ۔ السلام علیکم۔ ساکوں نا ایویں 3 کلو، 4 کلو چاول ݙے ݙیو وی آئی پی چ۔ نمکین بݨاوݨے۔ انہاں دے مصالحے شصالحے ݙے ݙیو۔ جلدی جلدی۔ ݙیڈھ ݙیڈھ آلیاں ݙو کر کے۔ چاول، بوتلاں۔ اوکے، نوٹ کر گھنو۔ Thank you. سامان پکڑاؤ میکوں۔ تساں مہماناں کول ڄلو ہیں، کار لاؤ پارکنگ تے، اوکے۔ ویورز، مہمان آئے ٻیٹھن گھر، میں سامان ݙے گھناں گھر۔ السلام علیکم۔ کی حال ہے؟ خیر، خوش، راضی، تکڑا ہے؟ چار ݙیہاڑے بعد کی ملیا تو یار، مہینے بعد منہ وکھایا ہے۔ ہیں؟ او تاں کہندے دھوں ݙسدا ہے۔ میں کہ انج اڄ میں کتا ٹائر ٹھمدا۔ اختر، چل شروع کر۔ اڄ کل بھائی کتا ہی بڑا سیاݨا نہیں۔ او کوئی سیاݨے ہو ڳئے، خدا دیا بندیا، ایݙے تاں بندے نہیں سیاݨے جیݙے گلر سیاݨے ہو ڳئے۔ نکے نکے گلر بھونکدے رہو۔ نہیں، او تاں بھرا ہے ساݙا یار۔ او جے تساں بے عزتا کرنا تاں تساں سمجھو ہیں۔ نہ، نہ، تہاݙی میرے کو مزہ چل اختر، اے دوست آئے ٻیٹھن بڑی دوروں، ڳاݨے دا مزہ آوݨا چاہیدا۔ کوئی میلسیاں چوں، کوئی دروگے توں، کوئی جنگی توں، بڑے بڑے دوروں پراݨے آ ٻیٹھن۔ فیض آباد توں۔ ہاں، فیض آباد توں۔ اختر چل۔ جیویں رنگ کولوں مرشد دروازہ۔ بے رنگ کیتئی وو۔ خیر ہووی۔ ایویں ازل کنوں بے رنگ نہ ہم۔ خیر ہووی۔ تیکوں اپݨا سمجھ کے صبر کیتم وو، کہیں غیر دا ساندھی ݙنگ نہ ہم۔ خیر ہووی۔ جیندا۔ توں مل پوسیں لکھ پا گھنساں۔ توں کھولی ٻیٹھا۔ فوٹو بڑا ہوا۔ ڈھیر امنگ نہ ہم۔ بھن تروڑ تے ساقی اچھل سٹی وو، تیݙی منگ ہم ہتھ دی ونگ نہ ہم۔ خیر ہووی۔ کاشف بھائی ہوݨی فرمائش کریندے پئن۔ بن سڄݨ ادھوری زندگی دا افسوس۔ دروازہ بند۔ ہیلو بھی۔ ادھوری زندگی دا افسوس کریندا رہ وینداں۔ تیکوں نہیں ملدا وے، تیکوں نہیں ملدا، تیکوں نہیں ملدا وے، تیکوں نہیں ملدا۔ ایہا سوچ سوچیندا رہ وینداں۔ بن سڄݨ ادھوری زندگی دا افسوس کریندا رہ وینداں۔ ایویں راشد میں جو تاں ݙیواں، تاں ݙیواں، کہندے نہ ݙیواں۔ ایویں راشد میں جو تاں ݙیواں، تاں ݙیواں، کہندے نہ ݙیواں۔ اوندی ذات تے حرف نیا ونڄے، ایہا سوچ سوچیندا رہ وینداں۔ بن سڄݨ ادھوری زندگی دا افسوس کریندا رہ وینداں۔ نہ کوکا عشق دے پھاہی دا کوئی حال سݨدا بیٹھا۔ ماہی دا۔ نہ کوکا عشق دے پھاہی دا کوئی حال نہیں ݙیندا ماہی دا۔ نپ دامن ہک ہک راہی دا بڑی تول مریندا رہ وینداں۔ بن سڄݨ ادھوری زندگی دا افسوس کرے۔ تیݙی آواز نہیں آندی پئی، تیݙی آواز نہیں آندی پئی۔ جی؟ تیݙی آواز نہیں آندی پئی۔ آواز آندی پئی۔ ہاں، ایہو مڑ مڑ زور مرے نا۔ ایہو فقرہ ہکو۔ بس ہݨ ہوش نہیں ترٹ ڳیا۔ ماشاءاللہ سئیں، اے جام جمشید صاحب ہن، بہاولپور؟ جی، بہاولپور۔ گھر ہی بہاولپور؟ گھر ہی بہاولپور۔ ماشاءاللہ۔ اے اویس بھائی، لیہ؟ لیہ، ماشاءاللہ۔ اے کاشف بھٹہ صاحب ہن، وہاڑی چوں۔ Thank you سئیں۔ اے تاں ساݙے اپݨے مولوی صاحب ہن نا۔ حافظ شعیب فیض آباد توں۔ حاج صاحب تاں ساݙے نال ہن 24 گھنٹے۔ تیکوں کوݨ نہیں ڄاݨدا؟ من ڳئے۔ ماشاءاللہ سئیں، سفر کیتا وے، محبت ݙتی وے، thank you. تہاݙی وی مہربانی، تو آپ۔ کوئی مسئلہ نہیں، تابعدار، کوئی ساݙے لائق ٻیا حکم ہووے تاں۔ مہربانی سر، مہربانی۔ اوکے جی، کاشف بھائی، thank you. شکریہ سر دا ٹائم ݙتا، بہت بہت شکریہ۔ کوئی مسئلہ نہیں بھائی جی۔ اوکے جی، اللہ حافظ۔ میں کہیا ڳئی جوانی تے آیا ٻڈھیپا۔ ہائے ہائے۔ صورت رنگ وٹایا۔ ہائے۔ بھونکن کتے کھلن چھوہر آکھن ݙاݙا ٻڈھا آیا۔ آیا۔ اے ہݨ مبشر واسطے سݨایا وے نا، ایندی شادی نہیں تھیندی پئی، تے ایندے نال ایویں تھیسی۔ جی ہاں، بالکل۔ ݙیکھ گھن بابا، آہدا پئے شادی کر۔ او بھائی، اڄ شہزاد میکوں آکھے ٹینشن نہ گھن، میں آپ تیرا کوئی حل کراں۔ اوکے۔ اوندے لارے تے پرنے کوارے۔ تیکوں ہک ݙساں۔ جی۔ جتنا ہدا عورت تے چلسی۔ ہاں۔ نہ بھیݨ تے چلسی، نہ ماء تے چلسی۔ بالکل ایویں ڳالھ۔ نہ بھیݨ تے، نہ بھتریجی تے، ݙوہتری تے، نہ پوتری تے نہ چلسی۔ ایویں ڳالھ۔ عورت جوان دی ماتحت ہے، ادھ رات آسے اٹھی۔ ہاں۔ تاں چاہ بݨا ݙے۔ چاہ بݨا ݙے۔ جلدی کر، چاہ روٹی بݨا، میݙا مہمان آیا کھڑے۔ بالکل ایویں۔ او اٹھی کے بݨاوݨی، او وہی بݨاوݨی۔ ہاں۔ نہ تاں لتر کھڑے۔ بالکل ایویں۔ کہ میں غلط آکھے؟ صحیح آکھے۔ عورت جوان دی ماتحت ہے۔ بالکل۔ عورت جوان اچ حصے وار ہے، جوان عورت اچ حصے وار۔ حصے وار ہے۔ اے میں تریجھی شادی کیتی۔ ہاں، زبردست۔ بابے ویورز تریجھی شادی کیتی ہوئی ہے، ترائے شادیاں نہیں میاں۔ ہݨ اندازہ کر۔ پہلے آلیاں ݙو کیݙے ڳئے؟ پہلی چھوڑ ݙتی ہے۔ اچھا۔ ݙوجھی کیتی ہے، نکی ڄمی ہے جیڑھی ہے میݙے کول۔ جی ہاں، جی ہاں۔ او فوت تھی ڳئی ہے، 35 ورھاں دی، ایکوں نانی پہلے۔ ہاں، ہاں۔ ول 9، 10 سال ودا رہیا، اے ٻڈھڑی آکھے شادی کر۔ اچھا۔ میں آکھیا میکوں دھی اے ݙے چا، میں وٹے ݙیناں۔ اوں آکھیا دھی ڄاݨے میں ڄاݨاں، میں تیݙی شادی کریں۔ زبردست۔ اے بیوہ تھئی ٻیٹھے نورن سولنگی دے گھر۔ جی ہاں، جی ہاں۔ اوں آکھیا ٻال گھن آؤ، میݙے سید پھلے۔ زبردست۔ میں نکاح کیتی۔ زبردست۔ اے اݙے نہ ویندی ہئی۔ اللہ بخشے ݙاݙے ایندے رقبہ ݙتا، میں مکان اتھاں بݨا کے گھر ٻیٹھا۔ ہاں، صحیح ہے، صحیح ہے، زبردست۔ میں مہارا اتھوں دا کائنی، میں اوں پاسے دی بلا۔ جی، جی۔ اے ماں انہاں جواناں کنے پچھ۔ ہاں۔ جی، جی۔ ݙٹھا ہی مبشر، بابے نے ترائے کر گھدین، تیݙی ہک نہیں تھیندی۔ کجھ کر رجی میں۔ پہلے ٹر ڳئے تاں تریجھی لبھدی ہے، میکوں ہک تاں لبھدی ہے۔ اللہ خیر کریسی، ہتھ پلہ مارے تاں لبھسی بابا جی، ایویں نا۔ بالکل ضرور لبھسی۔ ہاں۔ ہاں، ہک ہک ڳالھ ہے، کوشش بندہ جاری رکھے۔ بالکل۔ میں کیا دل ݙے ٻیٹھا۔ اوئے ہوئے۔ جند اتر ڄاݨاں، سر ڄاݨاں، دل ݙیسیں۔ ہائے ہائے۔ مدت مریض دے تسیاں کوں بݨ ساقی جام پلیسے۔ ہائے ہائے۔ عاشق دا کم ہے عرض کرݨا، ہک من تے لکھ منویسے۔ ہائے ہائے۔ آ کر سودا رکھ قسمت تے، من عاشق دی کھٹ ویسے۔ ہائے ہائے، کیا بات ہے بابا، توڑ تک جیسیں، لمبی زندگی ہوسی تیݙی۔ اوں آکھیا، اے گھوڑا گھاہ کھاسی۔ ہائے ہائے۔ تے سیجھ وچھائی کھڑی آں، اتھاں ڈھولا آ۔ آ بس ہی۔ کیا بات ہے، جیندا رہویں بس۔ تیݙے شعراں دی بڑی ڈیمانڈ ہے، ساکوں بڑے چس ݙیندن۔ سچ وی ݙسا، ایہو راہ وا میݙا یار اتھاں ہوں ٹپ ڳئے۔ ہائے ہائے۔ کھل ہس کے ساݙی دل کھس ڳئے۔ آپ تھئے ونڄ کیچ دا واقعی، ساکوں روندا تھل اچ سٹ ڳئے۔ سٹ ڳئے۔ غلام فرید دا پئے نبڑیسوں، جیڑھے آ قسمت دے چھٹ ڳئے۔ چھٹ ڳئے۔ کیا بات ہے، زبردست یار۔ بابا جیندا رہویں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے گوشت تیار ہے۔ ایندے وچ چاول پوسن بعد۔ مہمان آوݨ والے نے، جلدی کر، ہیں۔ اور میں کیا آکھاں، میں کوڑے سسرال دے کول پہنچ ڳیا۔ اپݨے ایمان ہی دسیا۔ بندہ پروٹوکول ݙیندا پئے، پر خوبصورت ہی وے۔ پروٹوکول ساکوں پچدا نہیں اصل وچ۔ لیٹ تھئے ودے وے نا تساں۔ اصلی تاں میݙا یار۔ اصلی تاں میݙا یار۔ او سئیں، اے جتنے لیٹ ہی وے، لیٹ ہی وے، لیٹ تساں۔ کتنے لیٹ بھلا؟ ڈھیر سارے۔ تقریباً؟ تقریباً 2 گھنٹے۔ 2 گھنٹے؟ ہاں۔ اصل میں جمعہ پڑھݨ لڳا ڳیا تے ول ڳیا شہر میں اڄ۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ او میں ارکیلدا کیوں ہے؟ اے او بھئی ڳالھ تے ساݙی گپ شپ چلی ودی اس وجہ توں نا۔ نہیں یار، بچائی تے ایہو نک ودے ہیں۔ ٻیا کیا یار، ہک تو منڈ بڑی۔ میں کہندے منہ تے ہے سارا نک تے۔ اے ریئل ہے نا، نک والی فیلنگ کائنی۔ نک ہے۔ بندے تے کوئی چار آکھیا سے، بندے ٹھیک ہے۔ بندے دا کوئی مسئلہ نہیں، بس پہنچ آئے ہو، اساں انتظار کر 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 بس اک ڳئے ہیں۔ ہاں جی۔ انتظار کر کر کے ساݙی تباہی نکل ڳئی ہے۔ میرے گھر نا غریب خانے تے کم از کم 30 توں 35 ویور اتنے کٹھے آ ڳئے لگاتار۔ بس پہلے ویور کوں ملے ہیں، ہک گݙی رکی، ٻئی گݙی آ ڳئی والا۔ مطلب کل ملا کے ہک ٹائم which camera وی گواہ ہے اور بندے وی گواہ ہن، 35 توں 40 بندے کوں مل کے ویور ساریاں کوں بھگتا کے ترے چار بندے تے ساݙے ولوں ہی ڳئے ہن۔ ہاں، 30، 40 بندہ بس۔ تے اڄ بندے آہدن بھئی شہزاد ٹائم ونڄوں تاں نہیں ݙیندا۔ نہیں ݙیندا۔ میں اپݨے ساریاں کوں ٹائم ݙے سنگا پیا، مطلب اڄ۔ اے ساݙے نال زیادتی ہے۔ اڳے ہک واری اساں چاول پکائن، ضائع تھی ڳئے۔ مطلب ضائع تاں نہیں تھئے، کھادے ہن لیکن ڳالھ سݨو، ہوں ݙیہاڑ وی سیم وی ویور والا معاملہ تھئے وے۔ اچھا، اساں اڄ ہی پکائن، ضائع ہو ڳئے۔ اڄ نہیں سے تھیوݨ ݙیندے ضائع۔ مذاق کیویں، اڳے کئی واری ایویں تھئے۔ ایجھا مذاق میکوں بالکل پسند نہیں کوئی۔ وجہ؟ اساں موڈ بݨا کے بکھے ودے ہیں، ڈیڑھ سارا خالی ہے، تساں کوں مذاق۔ ہݨ لیٹ تھی ڳیا، او جیڑھا او مربے والا سین ہے، او تاں ڳیا، شام تھی ڳئی۔ رقبے تے پھرنا آسے۔ آف کیمرہ تو حال وال کرے۔ دھاوݨا آسے۔ اوکے تھی ڳیا۔ دھویندے ہی نہ کو ہݨ ایں ٹائم سارا سردی لے آئی ہے۔ یقین کرو نا خبیب بھائی۔ کوئی نہیں، چلو، وادھا گھاٹا تھی ویندا۔ کیا حال ہے؟ مرشد، اے زیادتی حال کوں چھوڑو، ایݙے آ۔ نہ، نہ، نہ۔ اے دی تابعداریاں چیک کر، تابعداریاں چیک کر۔ سانوں پتہ ہے یار، جیڑھا توں ساݙا تابعدار ہے بھراوا، اودے ہو باؤ۔ میں ساریاں the respect کراں۔ او یار، او بہتر ہے۔ او ٹھیک ہے۔ طریقہ تیرا ٹھیک ہے، لیکن ہاں، لیکن ساݙا ہی حق بݨدا ہے۔ نہیں، نہیں، طریقہ ٹھیک ہے۔ بسم اللہ، تنزیل آیا جی۔ السلام علیکم، کیا حال ہے میری جان؟ ٹھیک ہو؟ ݙسائے۔ اچھا، پورے تساں آؤ۔ رضوان بھائی۔ چس آ ڳئی ہے۔ حال ایندے وچ میرے کول نا، او اصل وچ ڈے ٹائم، مطلب ݙوپہریں پتہ لڳے ایں سین دا۔ جی ہاں۔ تاں او جیڑھی چٹنی شٹنی ہے نا، او نہیں بݨ سڳدی۔ ماشاءاللہ، ماحول پیارا ہے، چس والا ماحول ہے پیا۔ بݨائیندا ٻیٹھن بھائی۔ سجی دا؟ ہاں، ہوں۔ بھائی شہزاد بݨائیندا ٻیٹھا ہے۔ بھائی جان، اڳلی پارٹی جیڑھی ہے بھائی، میرے صاحب نے کنے ٹھیک ہے، ونڄو۔ ایتھے رکھ۔ حالانکہ میرے سامݨے باہر نہیں کہیں کول۔ پہلے کنفرم کر کے۔ بھائی جان، رضوان آخری تے ڳالھ نہیں سمجھ لو دی لڳی۔ زبردست۔ رضوان دا کوئی دل ہے اللہ دا بندہ۔ اللہ دل ہے پرائے گھر اس دا۔ سݨدے ہو رضوان بھائی؟ ماشاءاللہ ویورز۔ خبیب بھائی بندہ کیسا ہے؟ میں کہ بڑا فیمر بندہ ہی۔ نہ، نہ، میں اوریجنل ڳالھ آہدا پیاں، خبیب بہت زیادہ ترقی کرنی میں بھی، بہت اچھا بچہ جی، میں ساکوں چاول کھوائی رکھیو سی۔ جے بھائی جان تاں نہ کھوائے، توں ترقی نہیں میں کر سکدا۔ اللہ خیر کرے، ٹینشن نہ گھنو چاولاں دی۔ کیویں علی خان؟ نہیں، میں ڳالھ۔ کیا؟ کیڑھی شے ولا ݙسیں؟ ولا۔ ولا، ولا ݙسیں۔ میں بھائی جان، تساں رڄ کے کھاؤ۔ جی، نہ، نہ، ولا ڳالھ کر۔ اڄ سکیاں دے گھر توں کتے نہیں رڄدے رہندے۔ مکا سٹیا نا۔ دوبار ساݙا نا اتھاں خبیب کنے آ کے چاول کھاسے، ساݙا ایویں بیٹھے بیٹھے نا ایک نیو بݨا ہے ساݙا ماحول۔ کیا بݨا ہے؟ تہاکوں پتہ ہے ویلا منڈے دا ایک شاگرد ہے پیا وسیم بھائی۔ جی، جی۔ او تھی ڳئے کامیاب، مطلب ہے کہ او نا چینل بݨایا ہے نا، تو ہر بندے ݙٹھا ہویا ہے۔ تے او چینل اتنا کامیاب، جنہاں دا کامیاب تے انہاں ساکوں کھوائی کسے نہیں، مٹھائی خوشی نہیں ݙتی۔ جی ہاں، پارٹی نہیں ݙتی۔ اڄ اینڈ کر ساکوں گھنٹہ بحث کرݨ توں بعد ساکوں منا کیتا ہے۔ بڑا اوکھا منایا سے، منت ترلا کر کے۔ جی ہاں، انہیں منایا اے ہے جو انہاں کہ خبیب بھائی میں کہ جی، ݙس ݙیکھو۔ میں کہ انہاں نے پچھ گھنو، ترائے تھوڑن تاں ڄݨی ودھوا گھنو۔ Very good. صبر کر۔ کیڑھی شے، کیا آکھی سی؟ میں آکھیا زمان بھائی، متاں ترائے ونڄن تھوڑ۔ ہاں۔ ودھویندے وے، ودھوا گھنو۔ نہ، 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 نہ۔ ایویں کرو، میں ہک منٹ، میں تھانا۔ ہاں، ویور اتھاں نا ولا اینڈ کر مان ڳیا وے، ٹھیک ہے۔ انہیں شرط ایں تے منیا بھئی خبیب بھائی جیڑھا نا رضوان بھائی دے گھر ونڄے۔ اللہ بھائی میں کیا کہ کڑ لڑا ودے میرے نال۔ بالکل۔ ہوں ایک جلدا پیاں۔ ہݨ ڄݨا ڳیا وے پھس۔ ہݨ اتھاں پیزے آسن تاں جان چھوڑیاں یا تاں نہیں آسن۔ میں تے ایویں آہدا، خبیب بھائی کوئی میں رضوان بھائی اساں کہیں نہیں پھسیا، اساں دلوں کھویندے۔ ہاں جی، very good, very good, very good. Very good, very good, very good. اوئے رضوان بندہ چنڳا ہی۔ خبیب بھی نال ویندا پیا۔ ویورز، اساں سارے ویندے پئے شہزاد بھائی، رضوان بھائی ہوݨیں دے گھر، اتھاں پیزے آندے پئے، پیزا the order تھی ڳئے۔ اچھا یار، پیزا منا سٹیا سے، بوتل والا ذکر وچ نہیں آیا۔ بھائی جان ڳالھ سݨ، بے شک خبیب بھائی تیرا بردر ہی لائے ویلا منڈا۔ ہاں، خبیب چکر ہے تے بھاویں جو کرے۔ ڳالھ سݨ۔ آئی جے بھائی جان، ہیلو بھائی جی۔ شاگرد کامیاب تھئے، ٹھیک ہے۔ تیرا حق بݨدے بوتلاں منگا۔ ہاں جی۔ ہاں، بوتلاں تہاݙے ذمے۔ میں تو میری طرف بوتلاں نہ پیو، کوئی اچھی چیز پیو، جوس پی گھنو تساں۔ گاجر۔ ہاں، مونیٹائزیشن دی خوشی تھوڑی ہوندی آ جی۔ یار، خوشی تو بہت ہوندی، ہݨ اوکے تے کرنی نے، نالے چلدے پئے ہیں۔ جوان کوں خوشی اکا ہی کائنی، شہزاد بھائی۔ حقیقت ڳالھ ہے، خوشی۔ خوشی باقی ہے، لیکن جیڑھی 6-7 ہزار دی ڈانگ چھٹدی پئی ہے، انہاں دا منہ مڑ جائے ودا۔ اے بندہ جیڑھا اے خوشیاں ملدے نا، سوچیندا سوچیندا نہیں۔ شہزاد بھائی، اے تینوں کتنیاں ڈانگاں چھٹیاں ہوسن، توں تاں نہیں مرجھایا، اسی نہیں مرجھایا۔ خبیب بھائی کو نہر تے ٹکریا تے خبیب بھائی کو پیسے تیرے کولوں آندے پئے۔ ہاں۔ اکھیں تے۔ Most welcome. یار، تے اوں کیڑھا تہاکوں منع کیتا، تھوڑا ہݨ رووے ہی نا۔ نہ، اساں رووݨ ہی نہیں ݙیندے بھائی۔ ڳچی گھٹوں۔ آنے نہ کڈھے، آنے نہ کڈھے۔ بھائی، سانوں رووݨ پسند یار، نہیں۔ میں تاں، میں خوش ہاں، میرے بھرا کھاندے پئے، مسئلہ اے تے بالو یار۔ ڳالھ ہی تاں ہے۔ اوئے، ڳالھ سݨݨ ݙیو۔ اے ڳالھ کوئی ٻئی ہے یار۔ ݙسو۔ ویلا منڈا تیرا استاد ہے۔ بالکل، الحمدللہ، میکوں ایں شے دی خوشی ہے۔ اچھا، اوکوں ہی فخر ہوݨا چاہیے بھائی، میرا شاگرد کامیاب تھئے۔ بالکل۔ خوشی ہے تاں۔ ہاں جی۔ ہے پئی تاں۔ اوں خوشی دے وچ ایویں تاں نہیں ہوندی۔ ساری دنیا کوں پتہ نہ، نہ، اوندے کول گھنسوں۔ ویلے منڈے گھنے چار پیپسی دیاں بوتلاں۔ ہاں، ہاں، اوکے، ڈن کرو۔ اساں نہیں کھاندے، پیزا ہی نہیں کھاندے۔ اوکے کرو، ڈن کرو۔ یار، بوتلاں بھائی، جنہاں دا شاگرد، خبیب بھائی، جنہاں دا شاگرد اتنا قابل ہے، استاد چار بوتلاں تو نہ پلے۔ ہاں، جنہاں دا شاگرد۔ ہائے، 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 مک ڳئی، مک ڳئی ڳالھ اتھائیں، مک ڳئی، آؤ۔ اے بڑا اوئے، سٹے نے، اوئے، سٹے نے۔ چس آ ڳئی ویلے منڈے، اڄ کمال کر ݙتا۔ جیندا ہے، جیندا۔ اڄے دا شاگرد اتنا قابل ہے، استاد بھائی دا۔ استاد بھائی دا، بالکل۔ مٹھا اتنا دبی پے نا جی، میں زمین نہ پہ کر میں۔ دھا کدھا کرو۔ میں دھاتا جناب دے بٹن کھلو، اے دے۔ میرے استاد ہے پیا یار۔ ساکوں ٻاہݨ نہیں وے ݙیندے، کیا چکر ہے؟ سمجھ نہیں آندی پئی، لاک ان لاک کر ݙتے۔ اچھا، اچھا، تساں میں جی ایل آئی شاید فرسٹ ٹائم ڈرائیو کریندے پئے۔ فرسٹ ٹائم ڈرائیو کریندا، میں ݙیہدا بیٹھا بٹن کیڑھے۔ اچھا، اچھا۔ لائن دا میکوں اندازہ تھئے۔ اوکے، جلݨ ݙیو ہݨ وت، ہیں؟ اوکے۔ جاݨ ݙیو۔ میرا اصل نا تھوڑا جیہا نا، اوندے ریس تے پیر نہیں ٹکدا پیا، میں ذرا پش کرے نا، کیونکہ میرا او تھوڑا ٻیاں کے نال انہاں آلا پیر کوں عادت ہے نا، اپݨے آلی۔ آٹو آلی۔ ہاں، ایندا تھوڑا جیہا پش کرے نا، میکوں فیل تھیندا ریس زیادہ آ ڳئی۔ زیادہ آ ڳئی ہے۔ ہاں، او تاں طرح حالے میکوں مینٹین نہیں تھیندی پئی، میکوں ریس تے ایندی طرح ججمنٹ طرح حالے۔ بندہ تھوڑا چلاوے نا کہیں گڈی کوں، تو ججمنٹ اوندی تھیندی تھی ویندی ہے۔ بالکل۔ فی الحال ساکوں ججمنٹ نہیں تھیندی پئی۔ اے سامݨے تھوڑے ہمسایاں دے لائٹاں لڳیاں، کوئی شادی ہے اتھاں؟ شادی ہے اتھاں۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ Welcome to Wela Munda home. Welcome to Wela Munda house. کیویں ہے جی ڈرائیو؟ لیول، مزہ آ ڳیا ساکوں تاں یقیناً۔ ماشاءاللہ، او مطلب ہے کہ اساں مطلب نیو چلائے نا۔ جی، جی۔ تے او انہاں کنے ایندا جیڑھا مطلب میرے مائنڈ سکیچ ہے نا کہ ایندے چ زیادہ کھڑکا دھڑکا ہوسی اور زیادہ کمفرٹیبل کوئی نہ ہوسی، لیکن ہک نیو تے میکوں ایندا اتنا کوئی خاص فرق فیل تھیا نہیں، کیونکہ ٹوٹلی آٹو ہے پئی۔ اور ماشاءاللہ ولا ݙوجھے نمبر ساݙی گݙی بچی ہوئی ہے۔ بالکل نہیں۔ کڑچ مڑچ جیویں پراݨے گݙے چ ہوندے نا، 12، 13 ماڈل ہے نا، تاں چب چب مریندے، انہاں دی حالت بندہ اندر بیٹھا پتہ لڳدا ہے 12، 13 ماڈل بیٹھا۔ لیکن ایندے چ کوئی فیل آئی کونی۔ ہاں، بہرحال اچھی ہے، ایندے کوئی لیگ کائنی۔ کوئی لیگ میکوں آپ کوں نہیں فیل تھیا۔ بس اگر فرسٹ ٹائم میرا ایکسپیرینس کوئی نہیں تھا نا، تے نویں بندہ کوئی وی گݙی چلاوے، بھاویں نویں تے پراݨی ہوندے، تے ہتھ پیر ٹکدے، ذرا ٹائم لڳ ویندے، ذرا ہتھ پیر کوں عادت پوندے نا۔ خیر، او میکوں اپݨی ایویں سمجھو کمی فیل تھئی ہے، باقی گݙی تے میکوں الحمدللہ مزہ آیا چلا کے۔ ماشاءاللہ ویورز، کافی دیر انتظار دے بعد پیزے سارے پہنچ آئے ہن گھر۔ ایسا بگا تھیو۔ لڳ ڳئے، آس لڳ ڳئی ہے۔ آس لڳ نہیں ڳئی، آ ڳئے ہن۔ ماشاءاللہ۔ او یار، ہیلو۔ پلیٹاں کیا کرݨیاں؟ رہݨ ݙیو۔ او میں رضوان اللہ علیہ۔ بھائی، ترائے ویلے اگر ہک پیزے تے۔ نہیں، ماشاءاللہ۔ حاجی بھائی، کی ہو اڳاں؟ حاجی صاحب دے سوہݨے ہتھ کتھے ہن؟ بھرا میرا ٻیٹھا جو ہے۔ ایہو جے کم ہے جو لیٹ نہیں کریندا ہوندا۔ ماشاءاللہ۔ اے کرسی حاجی چا ڳئے اپݨی۔ اے کرسی صرف تیرے واسطے۔ خیر ہوی۔ اے تو ٻیٹھی رہو۔ ویورز کھاندے ہو تو آؤ ساتھ بسم اللہ۔ ماشاءاللہ، بڑا ٹیسٹی ہے۔ کیسے؟ ہائے ہائے۔ ٹھیک ہے۔ گرلاٹ کاٹ دے پیزا۔ بچݨا نہیں چاہیدا شہزاد تے آدیاں تک، ہے۔ سیریس تھی ڳئے علی۔ کوئی تھوڑی جی پاؤ۔ چار، ہک دا گلاس دا کم نہیں۔ سارے واسطے ہکو تریہہ ہے، چار تساں آپ پیوائے ہیں۔ بس اوکے شہزاد بھائی، اجازت ساکوں۔ پھر ٹائم تساں ݙتے ساکوں۔ اڄ فل ڈے ساݙے نال گزارے ہوئے، thank you. ساکوں تاں مزہ آیا تھا نال، اڄ دی جیڑھی ݙیہاڑ ہے نا، کمال دی ݙیہاڑ۔ اساں وی ٻہوں زیادہ انجوائے کیتا ہے۔ Same to you. اللہ اس طرح طاقت رکھے، انشاءاللہ۔ اوکے کریندے پئے۔ انشاءاللہ۔ ناراضگی معاف کریسو، اڄ ایندی شادی تھیوݨ نے ویورو وال ہݨ نال ڈھاندے۔ وال ایندے کر ڳئے، وال ایندے واقعی کر ڳئے۔ جݙݨ دے تیرے نال لئی ہے نا، تیرا کلر ݙیکھ ݙیکھ میرے وال کردے پئے۔ تیرا اثر تھیندا پئے ایندے تے۔ وال کے دربڑ کوں بھا لڳی۔ ٹھیک ہے یار۔ تیرے کر ڳئے، میرے کر ڳئے، میں چوہے یا مچھاں لائی۔ اے کیا ہے؟ بس چھوڑو یار، چھوڑو، اے نا۔ اوکے کرو۔ معاف کر۔ اوکے، اوکے شہزاد بھائی۔ اللہ حافظ۔ انشاءاللہ بعد ملدے رہسوں۔ اوکے رضوان بھائی۔ اے مار کو نال کے دینا، تہاݙی مہربانی۔ اے سر نا۔ اچھا، ہک کئی میݙے گودی ٹیم دے بندے چݨ چݨ رکھن تائیں رکھی ݙے۔ اے میری ڳالھ سݨ، جے گودا رکھی پئی تے کوئی توں ہی رکھی پیا۔ اوئے بھائی، رکھݨ دی ڳالھ نہیں، ساݙے محبت ہے بھائی ہے۔ حاجی صاحب ڳالھ نہیں کرنی۔ نہ۔ حاجی صاحب ساݙا مان حاجی، او جوس والی ڳالھ اتھائیں رہ ڳئی، کوئی فائنل تھئی ہے؟ حاجی بھائی، شوگر ہے محسوس نہ۔ فائنل ہو ڳئی ہے، ٹھیک ہے۔ اوکے جی، اوکے یار۔ بالکل۔ فائنلی ویورز، گھر پہنچ آئے ہیں اپݨے۔ تے اوکے کروں۔ ہݨ کریندے پئے بھراوا، اوکے، کیوں بجلی ہے ڳئی ہوئی، گپ دی چس نہیں آوݨی۔ ہاں، بجلی ڳئی ہوئی ہے، میں حالی ولاگ ایڈٹ کرݨے، موبائل دی بیٹری وی نیڑے ہے۔ تے اڄ the day بڑا انجوائے فل مومنٹ ہن، انجوائے کیتے سے، مزہ آیا ہے۔ اڄ چس آ ڳئی ہے کہ ویلے نال ہی آ گپاں سٹیاں نا، ہے۔ اڄ فل ماحول بݨ ڳیا ہے۔ تے اڄ دی ویڈیو دا اتھائیں اینڈ کریندے پئے۔ ویڈیو پسند آوے تے لائک، شیئر، کمنٹ لازمی کرݨا، چینل کوں سبسکرائب کرݨا۔ ملدے ہیں ہک نویں ولاگ وچ۔ اللہ حافظ۔